عقيد. Evet, 15 Temmuz gazisi Ateş Öcal. Biz 15 Temmuz'da 15 Temmuz'da bir devrin kapanmasına şahitlik ettik. Yeni bir devir açıldı. Şimdi Cumhurbaşkanımız Tayyip Erdoğan için tekrar sınıra geldik ve Allah bize Tel Abyad'ı düşme şansını verdi. Güçlü Allah'ın izniyle bundan sonra zafer inanan insanlarındır. Sonuna kadar gaziler olarak Sayın Cumhurbaşkanımızın yanındayız. الله أكبر. اغتنام 23. الله أكبر والعزة لله. عاملنا بي ام يا زلمه. علي. مرحبا يا شباب. اهلين اهلين عمي، الله يسلمك، الله يعافيك. مرحبا يا شباب، الله يطول عمركم. ما تواخذنا، الله يخليك. اهلين يا عمي. علينا بكامل. تل ابيض اثناء تحريرها، ولقاء عناصر من جيش الحر مع اهاليهم الذين غابوا عنهم حوالي 5 سنوات. لا اله الا الله. لقاء بعد غياب طويل. حسبنا الله ونعم الوكيل. النساء تزغرد والرجال تبكي فرحا، وحسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل. يا شباب ترى بي خنادق صاروا سنتين يخلوها خنادق. العربي اهم شغله عنده هالخيو ناموسه. مظبوط. بما انه انتم هالخيو فتم على هاي القريه، احنا نطلب منكم الناموس. تمام. ايه، وكرامة الناس، وكرامة الناس والاطفال. نريد منكم الا تروعين الاطفال. جايين لعندكم مشان نحرركم، ما مشان نستعبدكم. بارك الله فيكم. تمام يا حجي، بارك الله. كردي عربي مسيحي كلياتنا اخر شيء سوا. شوف، خذ مني هاي الكلمه، كلمة اخر نهار. نحن كل واحد بيتعدى على ارضنا وبيتعدى على شعبنا نحن بدنا ننفعسه في الصرمية. تفضل. تمام يا حجي، جزاك الله خير. نحن اخر نهار اخوي، نحن والكردي وكله، ما في عندنا عنصريه. جزاك الله خيرا. تمام يا حجي. هلا بالوقت الحالي والله انا بطلب منكم طلب انه تساعدونا اذا في الغام، مشان ما يصيب شيء للاولاد الكن تدلونا على مكان الغام. ما في الغام، لا يوجد الغام، لا يوجد. عمي عبد الله هو يعرف كل شيء. شو بتقول لك؟ وين احنا؟ الابيض بنت الرفعت يا رب، بعد 6 سنين ومسألة رجعنا لهون. وين الابيض الابية؟ الا وعبيطة حتى يا شباب، عبيطة الرفعة.